ٹینگ، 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 ٹینگ۔ نوکیں حال و حبر۔ مئی توارا چہ پیرز آباد اشکنگے۔ مروچی پیرز آبادی نوکیں حال حبر شگیں کہ بی بی پورچینکی پس گار بوتہ۔ نوں آئیگا گوشی من بارانی شکایت کنوں۔ پچی کہ آئی کماش و سرمستریں ملکی۔ ما ہم گوشتہ بارانی شکایت بکن۔ پچی کہ ناکو باران منا زامات نکتہ۔ شمبل؟ چی گوشگے تو؟ لوٹے پورچینکی ڈولا باران سرا دور بدے؟ تو مار ترسی انت۔ من گزارشگری اوں، تو نزانے؟ بیائے داں۔ پیرز آبادی درستیں گوال بہ گانڈواں تاتکگاں۔ من ما نزانم مرو کئے رندی۔ یک گزارشگری اہتگ ات ہمی شرکت تعاونی آنتن چیے نزانم ہمشا گزارشی بگیپتیں۔ یک شمارے اوں زید زانو توی جاہ آرکیں۔ ساساں ہمشی رادونی تہا ہیں۔ رحیم؟ رحیم ساساں۔ من چین کہ پچگی شمارہ گشتگوں۔ من نرستہ۔ لوٹم بگوشم رحیم تو ابتری یا می مردم ہے۔ تو مار بفرم ودم و گزارش گریں پیرز آباد درستیں گزارشان من توانم بگرم۔ حالا من ما یا چیز تر گوشم، حقیقت۔ تو بچو الان من یه گزارشی دوں، تو بچو من گزارشگری ہستوں یا نہ؟ گڑا رحیم شک مکن کہ من گزارشگری ہوں۔ تو بچو من یه لحظه۔ پیرز آبادی گانڈواں ما کشت و کشاران مردمانی یہتگن تو مردمانش باز دلسیاہ و پریشان کرتہ۔ بلے ناکو گوہراما ای ذمہ زورتہ کہ من ای گانڈوان یارن و گوالمی تہا زندانی کنوں۔ ہمشی کہ یارگا بوتہ، یک گانڈوی ناکو گوہرام پادا جایتہ، بلے آ گانڈو سر پہ سر بوتہ و مرتہ۔ پہ ہمی خاطر کہ گانڈو بے مٹ و دروریں جانوری، ناکو گوہرامش جیل کتہ۔ نوں ہما جیلے تہا بیمارستانے۔ من ما بیمارستان بلوچی چیے بی؟ نادران جاہ چیے گشن دگہ؟ واقعی من ما قبول ہے۔ دگہ گزارشم بلدوں۔ الان بچا چیے کنم؟ زلاپ، وت زلاپ، پاس دم به پچوک چم۔ پچوک چم تچی، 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 تچی و گل۔ ای گل پچوک چم جت۔ هاوڑے پچوک چم۔ پچوک چم۔ پچوک چم توپا گرگے۔ زنلاپ ہم تچی کہ توپا بگی۔ ای زنلاپک ہچ بر وش بازی نکو۔ ہچ باشگاہ شگہ نزوری گوشی باز نانوا۔ نکیہ، نکی ہم نتون بگیپتی۔ پچوک چم روگیں، روگیں۔ دروازه نزدیک بو۔ شوت کن و گل! مردمانی چت کو چیال شما اشکنگی۔ شمبل تو شر گزارش دے۔ چو کہ ہما رادون تو کانه؟ یه شمبلا صبح ده بیگا بغیر چه رادون گوش کنگ و همایان گیگان گرگا چه کاری هستین تی؟ نه، ایجا چونه؟ شمبل هنرمندی. آیا استعداد یه کاره هست؟ من یه کار آیا سک دوست بی. منتوار کیا جان. بلے شانی سر چیے پر بی؟ تو وا پرچہ رادون واسطہ گزارش نگرے را ندے؟ واقعی من ساسانم دیستہ چطور گزارش گی. شریں، تو وہ بیکار ہے یا پری ہم یہ کارا بکن گرنا. اے کیا، پرچہ بیچارہ گنوک کنے؟ اڑے راست گوشوں. شمبل تو برو ہمے کارا بکن، گو تمرین بکن. بتے تو انتے؟ پہ توانگ کہ توانوں، ولی تواران شو چہ ضبط بکنوں. شرترین کار اشیں، تو یه موبایل بزیرے، پاکی مردمان ہبرا ضبط بکنے، را بدے. شیا وتی موبایل و بایند، دزان سری حیرات کو. راست گوشن. دگه موبایلی که نتونم بزورم. او، الله ما بزانه چمی ارزانیا. الحمدلله شمبلان که بلوچی شش را گپ کنتے. پورا انچو کمی گزارشگران دابا. سکیں تمیزیں گزارش دات یعنی. اگه پہ ارزانی ببیتے، گڑا درستاں براں گزارشگر ببن. بچکاں مریں پانگ حامی دگه گوشی بزنیں. چی گوشگا تو؟ دنیگا پیسرگی گوشی زر ندات، تو دگه مار گوشی دانتے؟ منی دل نجا. نه، پک نکنو. پرچان که هنگه همون رندگیں زران نداتگن. بلے نون که تو گوشے بریں جستی کنے. بریں دگه. آ اوڑے؟ کجا روے؟ شما آتکے تے ادا نفر اشر بکنے، منا کمک بکنے وا. راست گوشی رے. کار کنے. مشکل نه، نشتے. باش، کار کن. کار کن. سلام. سلام علیکم. که همدے حامی؟ حامی همدے بلے وابے. اڑے، ٹاک نیمروچ شی وابن کم با؟ برو، برو بگوشی که مشتری آتکه. زره بوئے که بتاچ نه. اشانی گوما چو گپ. الان چه باری حامی گو درستی موبایلان ظاهر بی نه. حامی تر تواراں. آمین تر تواراں، در دپا۔ کیا؟ نزانو کیا۔ تو نزان کئے تا؟ چند نفر تا؟ سے۔ اے، پدا شما دیگه چی لوٹے؟ تو حامین جان، حقیقت، پہ یک گوشی یاتگیں۔ وڑے آ گوشی کہ ما شما داتا، آئی زران بیارے، گد دیگه نوکیں گوشی بزورے بہ شما۔ ما وڑے ہر دکے موبائلانی قیمت حامین کہ بو، پولو کہ من رسید، من نقد شدم۔ بلے انچیں کاریت۔ جان پتی چپی گوٹگا۔ نبی ندرو۔ دیگه نامردی مکن۔ من کہ ترا گوشم، ما حامین تر پولان دوں، تو قبول کن دیگه۔ ہما حامینی کہ تو وت ہم زانہ دیگه، تی نامے موسم ہے۔ چہ سنگت ناحق وتار گشتر مروسے۔ من یک گوشی پیسر تر وامی داتگ۔ دیگه سنگت چشی گیشتر؟ وڑے ما تی لوگ دب یاتگیں۔ تو پہ بے مار سبیل کو۔ وڑے یعنی میشمے سنگتی قیمت کد موبایلی نبی حامی۔ وڑے سکیں نامردی تو۔ برے اڑے، شمار ہر سنو یک یک موبایل داتا وامی۔ انگا پول ہم نداتگا۔ دیگه شنگه چی گیشتر که نبیته۔ برے بل مارو واپسه۔ برے اڑے، برے۔ ای ہن چہ واجہ حامد۔ ہاں۔ مئے حال روچ چتو شرتر نہ ہنی۔ حقیقت شما ہم میاری نہ۔ حامین ہم میاری نہ۔ دیگه چی بگوشی بیچاره، راستی گو۔ تو واجہ شاہی مروچ ہم گزارشگر ہوندی۔ ساسانی ہمکار دامونی۔ ہمے رادیو والا؟ ہاں۔ واجہ ہنچ کو من ندی من جا یا پہ من دلم مشمی ہمساگان تو پیسرگیں ایران شہری۔ من گو شمبل تو گزارشگری پورا۔ یعنی تو پہ گزارشگری شر ہے؟ ہاں۔ اگہ تو باور نکنے، برو مزار دودا جست کو، ما ہور تو بگو چی گو۔ اوڑے دودا و مزار شاہدیش ہچ قبول نہیں۔ اوڑے آنی قبول نہیں ہو۔ برو کیا جست کو، کیا ہم ودانے۔ ہمیں معلم؟ ہاں۔ یعنی باز منی گوتے گزارشگری برابر ہیں، بیا گزارشگری با گزارش بگر۔ گڑ پچی نیشتے کہ برو گزارشگری بکن۔ یعنی ہنچ کہ من پادم برو گزارشگری کنو، ہیچ چیز نہ لوٹی، ہے امکاناتی نہ لوٹی گزارشگری۔ گڑا امکانات چه امکاناتی لوٹیتے؟ شاہی، من جاہو کہ ربط حال پہ گزارشی۔ من یک چیو کہ ورمہ بی ضبطو کہ گوشی چیز مشون توار ضبط کنو گزارشی بگرو۔ گڑا یعنی اگہ تر گوشی بیتن درو کاران تی شر ہیں؟ ہاں۔ ہم گوشی ہم معطلو۔ یعنی تو تونے پہ بلوچی گزارش بدے؟ تو من ہے ہاں چو کام گپتہ، وڑے من چون من گزارشگر بلوچی بوت نہ کنو؟ حالا بیا اے من گزارش بگر۔ اے تو گزارش بگرو، واجہ شیشاہی ہر گوک سودا کنت، اے تو من بس چی گزارش بگرو؟ بچہ پچی تو ہندے، زن من چونے؟ تر ہے چی نہ؟ باشہ، گرو۔ تو بچا، بلے من ہچی ورنی و چی گزارش بگرو۔ صبر کن تو، صبر کن۔ دم دادا چه؟ شامل بیا دیما۔ اشی تی موبایل ہے۔ گلایش ضبط کن۔ بچارو تو چونیں گزارشگری ہے؟ چطوری موبایل کی؟ واجہ پہ اللہ ناما دروت و درہبات گوشیں شمارا واجہیں براتان و بیبییں گوہاران۔ مئی برنامہ چہ پیرزآباد ہشکنگی۔ پیرزآباد چہ یک دہ و کلگی چہ راسکیں۔ ما وشیں کشاورز و زانتکاری مردمی ہزمتان و گواہی گپ و تران کنیں۔ واجہ سلام علیک۔ وعلیکم سلام واجہ۔ شما وتا پہ مئی گوشداروکان معرفی بکنی؟ من شاہی اوں، کشاورزی اوں۔ شما الان چیه کنگی واجہ؟ من گلایشن داس تیز کنم۔ ہاں، داسا گو چی تیز کنن؟ گو سوهان۔ ہنو شمئی ملک چی ٹیم بین پہ کشاورزی؟ کشاورزی، بانکلینک ہیں، سبزی ہیں، کاہوک ہیں، ای چیزا۔ شاباش، شاباش۔ شما وت واجہ مئی برنامہ بلوچی یا گوش دارید یا نہ؟ من کمک چاروں، ولی منی مات و منی برات باز چارن، شمبل باز چاری۔ شمبل؟ تئی براتی نام کئے؟ شمبل نامی پہ سبکی مگے۔ واہ واہ، واہ واہ، شمبل، چطوری نام؟ اوہ، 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 اوہ۔ خب، شی کجا ہیں کہ کئے چونی نے؟ سک نیکی مردے، نامی پہ سبکی مگری۔ ای شمبل نان وارت و جامگ دیری، دگہ نامی وشی ہست، نانوار و جامگ دیر و کاسہ چٹ۔ اوہ، گڑا ای شرط ربی، چی مرد واجہ؟ نن دگہ نہ۔ خب، واجہ شاہی چہ تو باز باز منتواریں، چہ وتی گوشداروکاں ہم باز منتواریں و شمارا گوشداروکاں پہ اللہ سپاریں۔ خب، چطور است؟ شرت، شرت شمبل، شرت۔ واہ، من مات، من مات، تو بگو چونه؟ من باز دوست بی۔ باشه، من باز دوست بی۔ من مات ہمشی برابر دوستی بوته۔ من پریات کنوں کہ من گزارشگری ہوں، من گزارشگری دوست بی، من لگته گزارشگری، من توانوں، شما گوشین نه، تو نتوانه۔ تو اڑے گزارشگری، برو گزارش بگر۔ برو گزارش بگر۔ ہنچ بی برو گزارش بگر۔ من یک ضبطوک پکار نی، من یک چیے پکار نی، گوانکوی من پکار نی، من چیے بٹن بجنوں، بگوشوں کہ تو خبر کن، خبرانش ضبط کنوں۔ اڑے گوانکو اے کجا؟ موبایل اے کجا؟ من اے کجا تو نوں گوشی پہ تو بگروں؟ من وت ہا تو چہ من ہستے، من تی مستر براتوں۔ من گوشی ہستے۔ واللہ من پول نیستے۔ پول سچاتے۔ چون ڈکے گرے تو شمبل واللہ۔ اے مسخرہ بازیاں چیه؟ تا برو دنبال کارے۔ کارے بکنه، باند روچ اگه لوٹے جنے بگرے، یه جنے لاپ لوٹی، پوچی لوٹی تے۔ لوگ و سامانی لوٹی۔ ته همے دنبال گزارشگرن، چیشان دنبال بکپه تا په هیچ جا نرسه۔ اے واجہ۔ می مات خبران شانه۔ چه مسخره بازی؟ هر کسی که نام و توار برز شده، آیگی لوگا بیشک یکی آیگی مدد کته۔ می لوگی مردمان بچه شمای۔ شما من کلاگ زوری مسخره کنی۔ شما کی دیگه؟ مثل همے چوکاں چو زہر کو گشے کو نونکے۔ کیا جان، من شیگ زانوں کہ ہچ کہ چہ من حمایت نکنت۔ اے می برا شاہی کہ می سرا کندی چی برسی پہ یدگراں۔ هنرمند و ازمگریں مردم یک پہ انچو مظلوم بیتگاں۔ واقعی ما هنرمندان هیچ که جست نگی۔ بسو چی؟ بی امکانات نبی۔ وعلیکم السلام۔ واجہ شاہی تو چطوره؟ شکری، شکری۔ تو چطوره کیا؟ الحمدللہ من واشوں۔ تو چطوره؟ لوگ مردم واشن؟ الحمدللہ، شکر خدا۔ سلام رسینین۔ او شمبل جان۔ زنے تو چی گوشته؟ منا تئی دوشیگیں گزارش سک دوست بوت۔ گوشتوں ضرور تئی واسطہ یه ٹیکی بزیراں۔ او گوشی! سیم کارتم توکی۔ سیم کارتی ہما؟ شاہی تو باز وشیں براتی۔ کیا ایدو شری بکنتے۔ بدے کیا تئی واسطہ برابری کن۔ کیا؟ بچار شمبل، بچار، درستاں ترا دوست بوتیں۔ درو لوٹن چہ ترا حمایت بکنن۔ الو۔ الو، سلام واجہ ساسان۔ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، سلامت ئے؟ جان؟ من شمبل اوں۔ چہ پیرز آباد۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ندروں۔ حقیقت، من لوٹے گزارش بگروں۔ گزارشگر رادون ببوں، ہاں۔ نہ چون دانہ گپتگاں۔ شر شر دراتکگاں۔ گوں موبایل گوما۔ ہاں جان، ہاں، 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 ہاں۔ جی ہاں۔ بلے واجہ ساسان، من بازی نیگ و گوشی گوما گپتہ۔ شر دراتکگاں۔ شریں۔ وش ندروں۔ خدا حافظ۔ آپی جان تئی مزار۔ واہ، واہ، شمبل، گوشی رو چا؟ چہ کجا؟ دوزتگوں۔ دوزی ہم بوتگ۔ بگوش نہ چہ کجا؟ شاہی اوڑے بیچارہ گپتہ۔ چی؟ شاہی؟ دروگی۔ دروگ بندوں من؟ پہ چیا دروگ بندوں؟ زی ہنچیں گزارشی اوں چہ شاہی گے، گڑا دیستی من چطوری ہزمگری اوں۔ رئی گوشی بیچارگ پہ من گے۔ باور نکنی برے کیا جست کنی۔ ہنو کئی گونا گپ تے؟ او زاہدان واجہ ساسانی گوما۔ کمبہ تو پہکیں نو ٹوپے بیتے۔ بچہ کئے ٹوپ جانتے؟ من ہنو گوانک کو۔ گوشتوں من لوٹوں رادومی گزارشگر بوں۔ نوں چی گوا؟ ہنچو گلی چانکے۔ نوں شما لوٹی وتی دہ و کلگ یکیں ہزمگر ہمکوپگ و ہمراہ بی؟ واجہ ہزمگر، ما تی ہزمت ہم۔ ما تی ہزمت ہم واجہ ہزمگر۔ گڑا پچی اوشتاتگی؟ برین دگہ۔ شما بگوزی واجہ، بگوزی شما۔ اللہ یہ شما۔ مڑاداریں گوش داروکاں، ما پیرزآبادیں بچکاں لیب کناں، یک گزارشی چنان گریں۔ مڑاداریں گوشداروکاں، ما یاتگیں یارجان کرا چنائی یک گزارشے بگریں شوقیں۔ یارجان وت معرفی کن۔ ما وت سرشپ صباح شر۔ گڑا شی حراب بی من۔ شی گزارش ما گر دیم دے زاہدان۔ پدا بگیر سر نہ اندر۔ پدا بگیر اڑے۔ پدا بگیر۔ یا بری من چکنو یا بری تو چو۔ واجہ ما یاتکگیں یارجانی کرا چک بابا، این گزارش نگرا۔ گڑا شی دیم دیں زاہدان، زاہدان مار ایراز گرم میا۔ بس، بس، نکن۔ شر برو۔ برو شر، شر۔ برو نا۔ میا، ہے نا؟ بیل مصاحبہ گیری۔ واش تو گپ، تو مہن، تو مہن۔ آی ما رندی، ما نا۔ ہاں۔ یار جان یاتکگیں گزارشی گریں، یار جان وت گپا بجن۔ شر۔ اڑے حیوان مہن۔ چونے ترا؟ تی بگیری، بگیری۔ اڑے یہ رندی من نہ۔ تر چکاران، بل تر چکاران، تو مگو شی حراب بشی، ما آنگو دیم دے۔ نیک با سر ایشان چیه؟ ایشی نوکین ڈرامہ ایشی۔ ایشی چیه؟ نوکین کسے؟ یک دو سه، یک دو سه۔ ما چہ یار جان ءَ گزارشے گریں، آئی فعال روستائی۔ واجہ یار جان وتی گپا بجن۔ مرچی مارش حال داتہ سے بلاہیں گوک تتکہ ڈن۔ اڑے مار نیلا شا۔ مئی گناہ نہیں، شامبل جان۔ شما شہر بوتے سگان شہر۔ بیا، بیا۔ یا کرا شما را عرضه۔ سرشپ صباح شش۔ او، واجہ ساسانے۔ الو۔ سلام علیک۔ جوڑے ڈاڈ واجہ ساسان۔ سلامت بے۔ سلامت بے۔ شما واشی جوڑی؟ شکریں، شکریں۔ ہاں۔ چند دانہ گوں گپتہ مصاحبہ، بل نزانم چطور راج دیاں۔ ہاں، ایمیل، ہاں؟ چطوریں؟ او گڑ تو راہ دے پہ من۔ او شر، شر، شر۔ من وید سنگتی ہا، ای کارباران کن۔ آئی بلدے۔ ہاں، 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 ہاں۔ شر، منتوار۔ منتوارم۔ باشہ، باشہ۔ واشے، سلامت بے۔ باز کاربار لوٹی۔ شما زودتر چیک کنم۔ کجا رہ؟ کیا جان؟ جان۔ یک چی گوشتہ، یک دگہ ڈاکی اش گپتگ انو۔ ایشان مئے خبران پہ واجہ ساسان باید ایمیل کنی۔ شی ایمیل انتی۔ حالا من ہچ سرکچ نہ ورو چون کن۔ شریں، پہ سر چما من خبرنگار جان۔ بلے یا برے تو صبر کن۔ تئی واسطہ یا ایمیل اڈ کنو۔ رندا گڑا فایل صوتیاں پہ واجہ ساسان واسطہ من تو ایمیل کنی۔ شی گوشی، تئی گوشی پہ۔ بیا تو شی بودے بجام۔ کجا ہے؟ ادا؟ آشی پشت، نہ، بوستر اگہ بجنی۔ آ، شر۔ دیگه واش واش راه ده۔ شر۔ من تی باز منتوار بوم۔ سلامت بے۔ ما باید وتی ملک خبرنگاراں حمایت بکنیں۔ تو ہنچ گوشہ خبرنگار گوش چند دانه، من ملک چند خبرنگار مانه۔ تو صبر کن۔ بس یکی۔ کئے؟ آیاں فقط شمبل جانه۔ من گوشگے؟ آو نا۔ چشیگه ایمیلی؟ الو، واجہ ساسان، چطور تو؟ من پیسر پہ واجہ نادری ہم زنگ جتہ۔ ہاں، چطور ہمے گزارشان رستن؟ من چنکری زحمتی پشان کشتگہ، سک دل سیاہ بوتو۔ شنگ نبن؟ پچی اپا؟ چه خاصی مردم، ها؟ ها۔ معلم و شورا و دانش آموز نمونه چیه وڑے مردم ببا، ها؟ نو زانتو، زانتو، زانتو۔ ها، باشه، باشه۔ گڑا من گرون راشدو۔ واشے، خدا حافظ رو۔ خدا حافظ۔ اوڑے شمبل چی گوشتی؟ ہاں، ازمگر، شنگ بند نہ۔ نہ۔ گوشتی چہ ہر کس ہم مگر، چہ خاصی مردم۔ نی زاناں چی بکناں۔ واجہیں گوشداروکاں، ما مرچی اتکگیں پیرزآباد، چہ شورای پیرزآباد یک گزارشی اڈ کنیں کہ مئے امیت شما را دوست و پسند ببیت۔ یا اللہ، یا اللہ۔ یا اللہ۔ سلام علیک۔ علیکم سلام۔ جوڑے ڈاڈے، واشے، سلامتے؟ مہربانی ڈاڈے، خیر۔ سلامت بے۔ شام تو مرچی گزارے؟ ما حقیقت من شمی ہزمت اوں پر رادون واسطہ گزارش بگروں۔ چی واسطہ؟ رادون برنامہ بلوچی گزارش اڈ کنے۔ پرچا؟ پہ جہد و کوشستان و بازیں زحمت و دلسیاہیانی کہ شما پہ پیرزآباد کشگی ناکو۔ نلوٹی واجہ، نلوٹی، برو تو ناکو باران ءَ جوز بگر۔ ناکو باران و ہنگوہ۔ آئی گو بیون پانک تو۔ برو بگوشی کہ ما تو یکیں، فرق نکن۔ زن چیے بو کہ تو گزارش بگپتی؟ ترسیت؟ چہ کئے منا ترسی شامبو؟ تو چی لوٹے؟ تو شما گزارش گری و تی کارت کجیں؟ کارت؟ کارت کہ من نے۔ نیست ناکو، تو گڑا گزارش گری نہ نا۔ تو آتکے گزارش لوٹے، تر کارت گونے، تو گزارش گری نہ۔ برو باوت را، تو گنوکے، تو مارا ہم گنوک کتا۔ شمبل جان، تر چونے؟ نوشوں۔ پچی، چی بوتا؟ ہچ کہ گوں من مصاحبہ نکن۔ اڑے شی چون گپی نے؟ بیا چہ مئے مدرسہ توکا دانش آموزانی کہ معدل بالای 19 اینا گزارشی بگر۔ بلی دلگرمی بیت پہ آدگہ دانش آموزان واسطہ۔ راست گوشے؟ شی و باز شوقیں۔ کجایا؟ تو صبر کن، من شان نامہ در کارم۔ برو گوشونے بیانت دفتر چمود مصاحبہ بگر بو۔ ہاں، کیا جان تو باز وشیں مردمی ئے، باز شوقیں سنگتی ئے۔ من تی منتواروں۔ منتوار؟ شی انگہ چیزے نہ۔ تو صبر کن، معلم نمونہ پیرزباد اگہ من درگیجوں، گوشنی بیایت، آئی گوں ہم مصاحبہ بگر گوں۔ شی ہم شریں، باز شریں۔ پادا بریں گڑا دفتر۔ بریں، بریں۔ واقعی گوشتے کہ گوں تو نندو دیم پہ دیم گپ جنوں؟ ہاں۔ نیمون انت۔ بگوشی بگو من گوں تو دیم پہ دیم گپ نہ جنوں۔ پرچیا؟ اے ساسان ءَ گنوک کتا، وای بچاک۔ حرام انت اگہ مصاحبان شنگ بنت۔ شر نہ، بزگیں۔ اے زمانہ بدلتا۔ شر، پرواہ نی۔ پرواہ نی؟ اے زمانہ ہنچو بدلتا کہ شما کن گپا ثروت نندے گپ جنے۔ اے چہ گپے من پت؟ آ منی تیری زاتکے، آ تئی گوار زاتکے، درآمدی و نہ، من چوٹ بوتگ و چانی آئی گوما لیب کتگ و شر نہ، من رؤں چارے بارے چی جست کن۔ او ناکوزاد، وت چو دلسیاہ کتہ پچی باز؟ اے چہ گپے؟ حالا چہ ترا لوٹوں یک مصاحبہ بگروں۔ چی بارا؟ دختر موفق، دانش آموز موفق۔ چو کہ تو درسان وش انت و شاگرد اول بوتگ، راست کی؟ یہ گپ زانی، یہ شمبل ہم دراہیں مہلوکی وت لیبو کتا۔ تری راستا و چپا چہ مردماں گزارش گری۔ یہ وڑ بازگے و انچو کلاگ زورتا۔ ارے اسلام جان، چار دانہ نان وامی مئی واسطہ بیار گوں ندروں۔ تو پیسرگیں دفتر پر رہیں۔ دگہ دفتری کاریں تی واسطہ۔ ما حیرانی، یہ شمبل مصاحبہ اڑے چون کن؟ پہ کئی گری شانا؟ شر یک کہ ما ندیستہ ہچ ریڈیو پخش بی۔ یک کہ ما ندیستہ پخش بی۔ شی چہ بیکاری نزان چی بکن، روچی یا ریپ کشی درگیجی۔ تا زانے یہ بیکاری مسترین درد و مسترین مرض۔ شی چہ بیکاری نزان چی بکن۔ آ شمبل پیداکے۔ شمبل خبرنگار چونے؟ سلام واجہ جان، جوڑے، ڈاڈے، وشے؟ شمبل جان، تی گزارش کدی شنگ بان باریں؟ تی گزارشاں بگندیں۔ گزارشاں چہ این شپی شنگ بان۔ شمار ہم گوشوں، الم رادیو بلوچی گوش کنی ندرو۔ وشے۔ سک شر، شاباش، شاباش۔ یہ بیچارگ ہم گوتی چتو باور کتا۔ ہاں، اشی بعد یا پیم تو زندگی بگوازینی۔ اڑے اسلام جان، میں چاریں نانان میں بیار گوں ندروں۔ بیائے، بیائے، بیائے۔ ہنو مشمے گزارش شنگ بی۔ چارو چیے کنی شمبل؟ گوش دار۔ آنتنی برابر کنو۔ شما سینو۔ اوڑے شامبوک۔ او۔ اللہ پاکیں نام، من نام مہرداد چہ مدرسہ 17 شہریور پیروزآباد۔ گوں اللہ پاکیں نام، نام منی حسام چہ مدرسہ 17 شہریور پیروزآباد۔ گوں اللہ پاکیں نام، منی نام محمد چہ مدرسہ 17 شہریور پیروزآباد۔ ہاں، بچاری۔ ما هم ای برنامه گوشدارگان سلام می‌دهم. من مروارد بلوچ چه پیروزآباد است و سال چهارم دبیرستان. مرد، یہ شمبل بلاہے۔ بچکا چپ۔ واہ، قبول شمبل، چہ مروچی قبول تو۔ چاری بارے۔ شمبل جان، تا کجائے؟ تئی ہبراں پکش بیگا ایں۔ شمبل جان، تئی مات پہ تئی سرا کولیگ ایں، ندر ایں۔ شمبل جان، پہکیں مہلوک پہ تو سوزون گدازون ایں۔ تا بچار تا چطورے؟ تئی ہبراں پہک گوش کناں کہ یار یاسین۔ یونس جان، بچار چی گوشگ ءَ؟ گوش کن ادا۔ تا پوچ شودگا بل تا ادا گوش ہمینگو کن بچاری۔ شمبل جان، تئی مات ندر ایں پہ تئی سرا۔ تئی ہبراں ما اشکنگا ایں، پہک یہ مردمان گوش کنگا ایں۔ کجا کجا شما واجہ بازی کرت، واجہ کی ما گیشتر شہرستان زرباد لیب کتا۔ یہ بچہ کہ بہترین بچکاں چند رندا لیب کتا، تجربہ ہے یہ لیب توکا۔ ما انشاءاللہ کوشش کنیں کہ برگے سالا ما برے استان توکا ما لیب بکناں۔ سلام علیکم۔ وعلیکم سلام رحمت اللہ۔ ٹمبو تو گارے مرچاں۔ یا اللہ۔ جوڑے ناکو گوہرام۔ جوڑے ڈاڈے، سلامت وش، سلامت، جوڑے، سلامت، شکر۔ تو چی کنگا وتی حال اخبارا مرچاں؟ ما دیگه تو گندگ دلسیاہ گزارش و اینگو آنگو چم پیرزآباد ملکان دیگه۔ ٹمبو تو چہ کوہ ڈگار و ڈل ڈوکاں اخبار گے، چما تو اخبار نگے، تو ناکو چے۔ گزارش؟ اولی رنده من پانتو یا تو ناکو جان۔ تو من ہے وت کش کرا نہش کم منتگ تو من بجنے۔ اے برازا تو مارا پہل کن۔ و درائیں ڈل ڈوکانی تو حال اخبار گپتے، انشپی تو میں دعوت ہے۔ نا، تر دل سیاہ نکنو ناکو۔ تو میں برازات کہ درآمدی نے، شمبو مارا ببخش، مارا معاف کن۔ گڑا شر، من انشپی آؤں، ہم گزارشی گرو، ہم تر گندک کنو۔ ما در خدمت شما۔ واشے۔ واشے، خدا حافظ۔ خدا حافظ۔ دوستان یک یک گیر چه شمبل های مدعوا گیر چه راست گیر زاباد. ایران شهر شتگیں، درو ملک ما و شمبل شتگیں گزارش۔ شمبل چمپل فارغ ہے۔ یہ دنیا تو بیا، اس بہر میں ہر یک چیز کامل تو مدد۔ بیاری نو بلانی۔ ناکو باران، من اشکتہ تی چپتالیں گوارزات مروچاں سگ مزن بیتا۔ چی؟ چپتال؟ یعنی چپتال چی؟ ہر انسانی کہ اللہ تعالی چوکاں پیدا کتا، پہ مقصدی پیدا کتا۔ و شمبل یہ زانتکارے، انتکارے۔ ما پیسرا نزانتا، بل ہر چی شمبل کنگیں، مارا آئی سرا بھروسہ، ما زانیں شر کنگیں، بہتر کنگیں۔ شمبل شریں مردے۔ رزوات پاکیں مردماں شمبل دوست بی۔ شما انچو گپ جنگے بوشے مار بد کے۔ مار بد و نے۔ اللہ و شر بکن، اللہ پاک شر بکن۔ یہ می واہگیں پاک شر بکن، اللہ شر بکن۔ مار و بد و نے۔ آمین۔ آمین۔ سلام علیکم واجہ ساسان۔ جوڑی ڈاڈی واشی۔ شکر اللہ۔ سلامت بے۔ ہاں، منی مصاحبہ یاں؟ دوستش بیتگاں؟ ہاں، کدی؟ بیاں من؟ منش ہمو دعوت داتہ۔ ہاں۔ شر۔ ہر وہد شما گوشی منی آیاں۔ ہو بے، منتوار۔ خداحافظ، شر۔ خداحافظ۔ چیے شمبل جان، گلے؟ چہ گلہ ہما کشترے۔ شکر اللہ، بارے؟ زانہ منش گوشتہ بیا زاہدان، تو گو من نیائے؟ تو بلوٹے کایاں۔ حقیقت گپ شی انت کہ من تہ ہنو نرپتم زاہدان۔ ترسون گار بو۔ شر۔ ہچ پریشان مبے۔ من انشاءاللہ یاں۔ کیا؟ جان۔ باز منت وار۔ انشاءاللہ رسیتے۔ شمبل، تو انشپی کجا رئے؟ انشپی پر رحیم و زنگ جتہ۔ واجہ رحیم ساسان مشمی ملکی مردم ابتری۔ یک شپی ماردور جاہ نیستے۔ زنگ گون جت، گوشتی بیا پریشان مبے۔ ناکو کیے پہ؟ او من ندرم پہ دوری جان۔ کیے پیارتہ منی؟ رپتون زاہدان یہتون پہ تو یک ٹیکی شری نگران۔ من ما شیگہ بچا۔ چطورے؟ ہاں، ندرے ماتی، ندرے برن چوکا، ماشاءاللہ، بچارتی نام خدا، نام خدا۔ چاچی تی پی جتگی، برے چم مکنے، برے تو بجنش۔ نام خدا۔ تو نام دا، تو نام دا۔ وا ناکو، چطور شوق ہے تو؟ او، چو تو ہن نکنہ؟ اڑے پدر دبے، چوکان تر نام خدا کنے۔ بلے چو تو نام خدا؟ وہ لبزش تو۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں، سر سر جناں۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت تو آہگاں، من پہ امیت تو آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا